لاچی داݨے۔ اے پرݙاݙے دے ویلے دی دربار ہے، مطلب ولی اتھاں کر، مطلب یعنی دربار۔ تساں ݙیکھدے ہو ہر ویڈیو دے وچ میں کوٹی تے بغیر نہیں رہ سڳدا۔ اے کوٹی میں جناب میرے نال آسی ہر ویلے۔ ہݨ ویندا پیا جناب سندیالی، مطلب تہاکوں پچھلی ویڈیو ݙسایا وی تقریباً سندیالی مطلب رقبہ ہے، اوں رقبے دے نال مطلب کہ اساں اتھاں کنوں ویندے پئے ہیں، نال دربار ہے، دربار تے ویندے پئے ہیں زیارت کرݨ واسطے۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙا چینل سبسکرائب کریں، ویڈیو لائک کریں۔ تے اڄ دی ویڈیو کریں شروع۔ اگر گھروں روانہ میں تھی آیا ہمی، کیویں تہاکوں ݙسے میں، اساں ویندے پئے ہیں مطلب دربار تے۔ ساݙے پاکستان ملک دے وچ اے چیز کامن ہے، مطلب جیڑھے ولی ہن نا، جیڑھے پیر ہن ساݙے، مطلب پاکستان دے وچ درباراں بڑیاں ہن مختلف جگہ تے پیراں دیاں۔ اتھاں اگر بندہ زیارت کرݨ ویندے، اتھاں اگر ویندے، مطلب اپݨی منت شرط منگیندے۔ تے ہݨ اساں مطلب آئے کھڑے ہیں جگہ تے، بستی میراں ملاں۔ اوندے وستی دے وچ اساں آئے کھڑے ہیں، تقریباً 10 منٹ سفر ٻیا ہے، اساں دربار تے پہنچ ویسوں۔ جالل والا پیر، او سݙیندے جال والا پیر ساݙی زبان دے وچ۔ اپݨی لوکیشن تے اتھاں کر ونڄ کے تہاکوں ملدے ہیں۔ تے وی کافی مطلب فصل رہدی پئی ہے، سارے رقبے کھلے رقبے ہن، کوئی باغ کائنی، کوئی درخت کائنی، اے سارے مطلب فصل رہدی پئی ہے۔ ݙیکھ سڳدے وے اتھاں اگر گھر وی مطلب مختلف جگہ تے ہن، پرے پرے گھر ہن، زیادہ گھر وی جگہ تے کائنی۔ ݙیہدے پئے وے، اے ساری فصل رہدی پئی، کیونکہ فصل دا موسم ہے نا، ایں واسطے جیڑھا ساری فصل ہی رہدی پئی ایں جگہ تے۔ پہنچ ڳئے ہیں دربار تے، مطلب تہاکوں ݙکھیندے ہیں دربار۔ ݙیکھدے پئے ہو دکاناں لڳیاں ہن ساریاں۔ جناب، اے دربار ہے ویسے ݙاݙا نور مند سئیں، جالل تے دربار ہے جناب، سندیالے دے قریب۔ بادشاہی ݙے، جت پیر خیر، دشمناں دے وار برکت، خوشاں دے وار سکھ دے وار ہوون۔ مریدݨ میت دعائیں منگویندی ٻیٹھے، گھر وچ سکون ہوونے اللہ بھاویں، اتفاق ہوونے، محبتاں ہوونے اللہ بھاویں۔ میݙا اللہ ول آویں تاں سہی، آساں مراداں پوریاں ہوون۔ مرشد لنگھا ہیسے، شئیں خاص سجائے، چنڳے پاسے خرچ ہوونے، ݙکھاں کولوں بچاوے۔ لا الہ الا اللہ۔ ویور، میں ایں ٹائم موجود ہاں دربار دے اُتے۔ اے پیو، اے دربار ہے۔ انہاں دا ناں ہے سہی، اے مطلب اڄ کل دی دربار نہیں، اساں ڄمے کائنا ہاسوں، ساݙے وݙیرے کائنا ڄمے ہوسن، ݙاݙے ہوسن۔ اے مطلب جیڑھے ولی ہن نا، اڄ کل مطلب ولی ٻہوں ݙیکھݨ کوں کم ملدن، اے سچے پیر ہن۔ اساں انہاں کوں منیندے، تساں ویور سمجھیندے ہوسو بھئی اے عمران بھائی کیڑھے کماں اچ پئے ڳئے۔ باقی اساں جیڑھے ہے نا چھوٹے موٹے پیر، انہاں کوں کائنی سے منیندے، نہ ہی انہاں کولوں ویندے ہیں۔ اے جیڑھے مطلب پراݨے ویلے والے پیر ہن، ولی ہن، انہاں کوں اساں منیندے ہیں، مطلب انہاں درباراں تے ویندے وی ہیں، زیارت کریندے ہیں، دعا منگیندے ہیں۔ فاطمہ۔ میرا سوہݨا اللہ، پنجتن پاکاں دے صدقے، ولیاں بزرگاں دے صدقے، ٻچے ہن، مرید ہن، مریدݨ میں دعائیں واسطے ہتھ اٹھائی ٻیٹھن۔ جو دل دے نیک ارادے پورے کر۔ آمین۔ صحت دی بادشاہی ݙے، انہاں دے وار خطا، رزق، روزی و برکت، ٻچاں نال آباد تے شاد ہوون۔ میرا سوہݨا اللہ، جنہاں کوں ݙتے نی ٻچے بخش ݙے، جنہاں کوں نی وی ݙتے انہاں کوں وݙی حیاتی والے ٻچے عطا فرما۔ آمین۔ توں رحیم ذات، کریم ذات، پندھ کیتے نے، پندھ سڄائے تھی پونے۔ آمین۔ مرشد دے نیازاں شئیں ونڈے ونڄن، حصے رنے ونڄن، خرچ کرے انہاں دے خاص سڄائے ہوون۔ چنڳے پاسے خرچ ہوونے۔ لا الہ الا اللہ محمد۔ زیارت کر گھدے، جیویں تساں ݙٹھے دعا منگوائی۔ اے سامݨے پچھوں دربار ہے۔ ایں جگہ تے مطلب کہ قبرستان وی بݨیا ہویا ہے۔ جناب، دربار دے سامݨے دکاناں لڳیاں ہوئیاں ہن۔ ساݙی موٹر سائیکل لائن لڳی کھڑی ہے۔ لا، تیرے کولوں گھنسوں دادا۔ جے جے۔ دکان ہے اتھاں کر ڳالھ والے پیر، کافی عرصے توں دکان ہے انہاں دی، انہاں دی خدمت کریندے پن پیر ہوݨے۔ مطلب انہاں دی دکان اس کول اساں جلیبیاں گھندے ہیں، پکوڑے گھندے ہیں گھر واسطے۔ لاچی داݨے۔ 100 100 روپے دے ݙیو، ݙو جگہ تے، ݙو شاپر۔ پکوڑے۔ مہربانی سائیں۔ اڳے دن پکوڑے کھاوݨ واسطے کوئی دربار تے آئے ودے ہیں۔ اتھوں دے مطلب پکوڑے تے لاچی داݨے مشہور ہوندن۔ اساں لاچی داݨے گھن گھدن، پکوڑے وی گھن گھدن گھر واسطے۔ اتھوں کھاوݨ واسطے گھدن، کہ وݙیری میرے نال ہے تے اساں اے پکوڑے کھاندے پئے ہیں۔ ہر تاں بہت زیادہ رش ہوندے پیا ایں جگہ تے۔ انہاں دے پکوڑے مطلب چیک کریندے پئے اساں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یار، جال والا روڈ، وسندے والے۔ ݙیکھدے پئے ہو، صحیح جگہ تے موجود ہے۔ میلہ وی لڳدے ہر سال میلہ۔ میلہ تساں سݨیا ہوسی گاؤں دے وچ، مطلب اکثر جگہ تے میلہ لڳدے۔ تو عوام آندی ایں دربار تے منت۔ وسندے والی دی روڈ تے، علی پور روڈ تے، شہر وسندے والی، اتھوں کو نکلدے روڈ جال والے تے، او روڈ تے موجود ہے دربار۔ ماشاءاللہ، اے مشہور دربار ہے، مطلب ݙاݙے پر ݙاݙے دے ویلے دی دربار ہے، مطلب ولی اتھاں کر، مطلب دربار۔ زیارت کر گھدی ہے، پیر سائیں دی دعا کروا گھدی ہے، دعا منگ وی گھدی ہے۔ اساں ہݨ تھیندے پئے روانہ، تے اساں ہݨ کتھاں کر ویندے پئے؟ اساں ویندے پئے اپݨے رقبے تے، کیونکہ ساݙا رقبہ وی نزدیک اتھاں کر لڳدے، وسندے والے دے قریب، اتھاں کر ونڄ کے تہاکوں ملدے ہیں۔ فصل تے اپݨے رقبے دے وچ ݙیکھدے پئے، ماشاءاللہ وݙی وݙی کݨک تھئی پئی، فصل تھئی پئی ہے، سٹے وی کڈھی پئی ہے وے۔ پاݨی لا کے ڳئے ہیں، کھاد ݙے کے ڳئے ہیں، زیادہ سٹے نکل آئے ہݨ۔ بس ہݨ تھیندے پئے روانہ اپݨے رقبے توں، رقبہ پھر ڳئے تے فصل ݙے ڳئی ہے۔ تے ہݨ ویندے پئے واپس اپݨے گھر، ولاگ جیڑھا نا گھر ونڄ کے۔ اساں پہنچ ڳئے اپݨے گھر۔ اساں جیویں تہاکوں ݙکھایا، دربار ݙکھائی ہے، جلال دا پیر ݙکھایا، اپݨا وسندے والے شہر ݙکھائے، اپݨا رقبہ ݙکھایا، اپݨی کݨک ݙکھائی ہے۔ تے خیر خیریت نال اساں آ ڳئے سے اپݨے گھر۔ اے مطلب ݙوجھی ݙیہاڑ میں ولاگ کریندا پیاں اینڈ، ہوں ݙیہاڑ کیونکہ لیٹ تھی ڳیا میں ہیں واسطے۔ تے اڄ دا ولاگ کرنا اتھاں ہی کر اینڈ۔ امید ہے ساݙا اے چھوٹا جیہاں ولاگ تساں دوستاں کوں اچھا لڳیا ہوسی۔ اچھا لڳیا ہو چینل سبسکرائب کریں، ویڈیو لائک کریں۔ ملتے ہیں کسی اور مزیدار ولاگ میں، تب تک کے لیے خدا حافظ۔ مزہ آیا۔